يبا يبا، هذا الصوت شنو يبا؟ شنو هذا الصوت؟ ويا صوت العصفور، شنو الساعة ما تعرفه؟ ليك. ها يبا. هذا الصوت طلع مرة ثانية. ويش السالفة ما تعرف هذا الصوت شنو؟ ما تقول لي صوت العصفور هذا، مو قلت لك؟ يبا. ها. هذا الصوت طلع مرة ثانية، شنو؟ ابوي، كل ساعة اقول لك انا والله حتى مليت من عندك، كل ساعة اجي اقول لك يابا هذا صوت العصفور شنو هي، ما تقول لي ما تعرفه؟ يعني هسه واحد ما يعرف صوت العصافير والله عجبه. شنو كبرت وظليت هذا ما تعرف حتى صوت العصافير؟ خرفيت، طب ما خرفيت حتى مليت. اليوم أصبح عمر ابني 3 سنوات، وكان قد يجلس معي في حديقة، ومر أمامنا عصفور، وسألني ابني ما هذا، وأجبته 23 مرة أن هذا عصفور. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم يا رب من نشر هذا المقطع اجعل له من كل هم فرجا ومن كل ضيق مخرجا، وارزقه من حيث لا يحتسب، واجعله شريكا لنا في الأجر يا رب.